وزیر عمران شرازی صاحب انشاءاللہ ضمی ممبر ہوں گے اور مجلس اعضاء سے خطاب فرمائیں گے. اس کے علاوہ آج کی مجلس اعضاء سے ذاکر البیت سید شوال حیدر نقوی جبکہ آخر میں ذاکر البیت سید فرغ عباس بخاری شہادت امیر المومنین حضرت امام علیہ السلام کی شہادت سے خطاب فرمائیں گے جبکہ ملک کے معروف نواخان جناب قربان حسین جعفری کے علاوہ حیدر برادرز آف لاہور اور اس کے علاوہ مرکزی ماتمی سنگتے جس میں مرکزی ماتمی سنگت شاہ لدتا ٹیکسلا واک اینڈ پن سنگریال اور گرد واک کی مرکزی ماتمی سنگت آخر میں پرساداری کریں گی اور سہری کا بھرپور انتظام و انسرام بانی مجلس سید علی اقدر شاہ صاحب سید تہذیب الحسن نقوی سید محمد علی نقوی شاہ صاحب کی طرف سے ہے. پرہیزگارہ بحق محمد و آل محمد آج کی اس پرساداری کو ماتمداری کو مجلس اعضاء کو اور جتنا انتظام و انسرام ہے اسے اپنی بارگاہ میں قبول و مقبول کرتے ہوئے شاہ صاحب کے جملہ مرحومین بالخصوص ان کے والدین مرحومین کی بخشش فرمائے اور ان کے درجات بلند فرمائے. کل شام کو بعد نماز مغربین 20 رمضان مبارک بسلسلہ شہادت امیر المومنین مرکزی جلوس شبیہ تابوت امام علی علیہ السلام سید سیف علی شاہ صاحب کے گھر سے برآمد ہوگا جبکہ مجلس اعضاء اسی امام بارگاہ میں ہوگی جس میں ذاکر البیت سید عامر عباس ربانی اور ذاکر البیت عمران عباس کنبی خطاب فرمائیں گے. یہ مجلس اعضاء زیر اہتمام سید سیف علی شاہ صاحب منعقد ہو رہی ہے. 22-23 رمضان کو اسی امام بارگاہ میں اعمال شب قدر و شب بیداری ہوگی تحریک عمل شاہ لدتا کے زیر اہتمام جس میں مولانا سید وزیر حسین کاظمی صاحب اور جناب علامہ بشیر حسین مطاری صاحب جو ہیں وہ دعائے کمیل فرمائیں گے. مومنین سے شرکت کی استدعا ہے. بلا تاخیر ملتمس ہوں جناب سید الزاکرین سید زادہ بابا سید زریعت عمران شرازی صاحب سے کہ وہ ذکر محمد و آل محمد بیان فرمائیں. ان کی آمد کے لیے بآواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت کل ما نعرہ حیدری. مومنین سے التماس ہے کہ درود پڑھتے ہوئے تھوڑا تھوڑا آگے تشریف لے آئیں. بآواز بلند صلوات تھوڑا تھوڑا آگے تشریف لے آئیں. دعائے امام زمانہ علیہ السلام. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولی کل حجت ابن الحسن صلوات کا علیہم وعلیٰ آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل و نہار ولیوں محافظوں قائدوں و ناصروں مدلل مطاعت اس کے نوم و شکتون و تمت فیہا طویلہ. یا رب محمد و آل محمد واجل فرج آل محمد. اللہم صلی علی محمد و آل محمد فرشاد آدی قبولیت واسطے صلوات پر. ایسی صلوات پڑھو دعاواں قبول ہو جاؤں. جویں ذکر دے وارث بلندن بلند تر صلوات نعرہ تکبیر سب جواب دیوں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری عقد امام یا علی علیہ السلام بولو حیدری یا علی علیہ السلام عزت اولاد سیدات صلوات ہو جائے. حاضرین مجلس دعا ہے بادشاہ حسین تہاڈیاں ڈیوٹیاں منظور فرماوین
مولا اس پوری نگری نو آباد و شاد رکھے بالخصوص بانیان مجلس دی سال دی محنت لنگر نیاز پرسا عزاداری ماتمداری نواخانی قبول ہو کوئی موالی امام حسین علیہ السلام دا انہ دی کچہری جو خالی نہ جاوے جڑے مومن بیمار ہیں مولا صحت ہے پیر اسد شاہ صاحب مولا بن پاک انہوں نے صحت کلی عطا جڑے بے اولاد ہیں مولا ماتمی پتر عطا فرما دیاں علی بادشاہ دیاں ساڈے تواڈے سفر قبول فرماویں امام زمانہ دا ظہور ہوئے سادات دے ویڑے آباد ہوئے اجازت ہے مہربانوں میں بادشاہ دی نوکری شروع کراں وہ با اصول ہے جس پہ اصول راضی ہو میں کوئی تواڈی تعداد نہیں گنن آیا کھڑا نہ کوئی تواڈے بولن دا میں زامے جڑے ایتھے آنن یقیناً بولن واسطے ہی آنے خوش نصیب ہو انسان جڑا آل محمد دے ذکر وچ بلند ہے وہ با اصول ہے جس پہ اصول راضی ہو ہر بندہ اصول والا نہیں اصول دا ہر بندہ پابند بھی نہیں ساڈے تے ایک بہت بڑی تہمت لگ گئی شیعہ صحابہ نہیں منتے میری گل نہیں سمجھ آ رہی صحابہ نہیں منتے لو جی میں اتھا ہی نتیجہ دوں وہ با اصول ہے جس پہ اصول راضی ہو اور قبلہ وہ خوش نصیب ہے جس پہ رسول راضی ہو مہربانی بڑی مہربانی ٹھا ڈیڈی ہے کوئی نہیں انجی بارش ہوئی تو تھوڑا بلا چادر چادر کر کے آئے بیٹھے ہوں اتنے ہوں سردی والا کام تھرے کوئی نہیں نالے موسم دا سر نہیں ہوتا ذکر حسین وہ با اصول ہے جس پہ اصول راضی ہو وہ خوش نصیب ہے جس پہ رسول راضی ہو میں مانوں گا جسے بھی کہو رضی اللہ مگر یہ شرط ہے پہلے بطول راضی ہو کیا ہوا رسول چلو میں نے کھور بھائی تھا خدا گواہ یاد ہے اصول کیا ہے یہ پوچھو اصول کے گھر سے کسے کمی دے دروازے تے نہ مان سردار دے دروازے تے آسیں تو خدا دی قسم لطف آسی تم ایک واری ویکھ تے صحیح جو دروازہ کیسا ہے اصول کیا ہے یہ پوچھو اصول کے گھر سے یہ رانمائی ملے گی رسول کے گھر سے اور جھکے ہیں ہم بھی اسی واسطے یہاں سائل ہمیں خدا بھی ملا ہے بطول کے گھر سے بڑی کمال ربائی ہے پنجابی دی تو سن کوئی نو فارس چوائے بیٹھے بھئی ایران چوائے بیٹھے تو سن پنجابی بیٹھے کیا مقام سیدہ ہے کیا مقام بطول ہے زارا تعظیم دی خالق ہے ایندہ شوہر علم دا باب ہے مہربانی تعظیم دی خالق کدی سوچے نا پہ کیویں مورخین نے علماء نے لکھیا ہے مجتہدین نے لکھیا ہے جتنی واری پیو دے دربار چ وندے آ نبی کھڑے ہوئے رسول کھڑے ہونے آئے تے میری سین دوڑ پوندی پیو دے قدم تے اطلاع کیا کہ بابا میری تعظیمہ نہ کی دین کر بابا میں تے تیری دیاں انج رسول ہاں دے نال آنکھ نہ زہرا میں کوئی آپ اٹھ دا جدہ تو میرے دربار چاندی ہے نا آواز قدرت آندی ہے میرا حبیب مسند چھوڑ میری کنیز آندی بھی زہرا
تعظیم دکھا لے کے ایندا شوہر علم دا باب اے ایندا گھر تطہیر دا کعبہ اے فرداؤس دے پتر نواب اے ایندا گھر تطہیر دا کعبہ اے فرداؤس دے پتر نواب اے ایندے نام دی تسبیح پڑھدے ہن کل غوث کتب اصحابے زہرا دا دشمن کوئی ہوے اوتے لانت کرن ثواب جناب سیدا دے ہر قاتل تے دشمن تے لانت یاد رکھیا جڑا مجلس سن وچ آ کے بی بی پاک دے دشمن تے لانت نہیں بھیجیندا اس تے بھی لانت ہوندی عزت جناب سیدا تے سن جی صلوات ہو جاوے اعوذ باللہ من الشیطان اللین رجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات للمتقين والجنة للمأوى هدينا صلوات وسلام على سيد الأنبياء والمرسلين شفيع المذنبين بالقاسم محمد وعلى وصيه ووزيره وخليفته وابن امي ووارث علم علم الاولين والاخرين يا سب الدين قائد الاغر المعجلين صدیق اکبر فاروق اعظم امیر المومنین بجھی آگو لے جدا ساڑ گئے خیم میں صدقے جاواں قدیمیاں دا آدھار بیٹھے ہو میں باندھی پہلی ستر آکی شیعہ بیٹھے ہو سنی بیٹھے ہو رو بے شک نہیں میری گل دا جواب دے ہو آگ کیڑی شے نال بجھ دی بولو پانی نال سادات دی نگری ہے مینو قرآن دی رسم ہے کربلا دے میدان اچ پانی کوئی نہ بجھی آگ ویلے جدا سڑ گئے خیمے سادا تو زام دے سارے وچ بلی با دے آن دی ماں بہو سال عباس
دعا منگی کرو شالا کہن دیاں دیاں پردیس اچ بے وارث نہ ہو آدا پیا بجی آگو ویلے جدا سڑ گئے خیمے سادا تو دام دے سارے وچ بلی با دیا ان دی ماں بہو سادا عباس میں کائنات قربان کر چھوڑا وچ بلی بادیاں دی مابو ساڈا با جڑے غازی دے نوکر بیٹھے ہو سامنے جتنیاں لاشاں ہیں بابا جی کوئی ایک بھرا کٹھا سا بولو بھرا تنو کٹھے پہن کتنے بھرا ہیں علی دی تھی دے بولو 18 اوکھا ٹائم آئی شام غریباں میری شین کی تک آئے وچ بلدی با دیاں دی ماں بہو ساڈا باس عباس ہوں میں کائنات قربان کر چھوڑا کیا بات ہے یار بی بی آدیا تینو پترا وان پلے دی رہی لا بھیڑ دے ویر ادھارے میں نو دی شبیر دی نہیں لب دی پریشان ان پردا ہوں میں کائنات قربان کرا ہوئے شیعت ہائے نہ کرے شبیر دی نہیں لب دی پریشان ان پردا کیا بات ہے یار میں ویدا پیا ہر بندہ روندا پیا ہے کافی عرصہ پہلے بابا جی یو باندھ میں شور کٹ پڑے آئے جملہ اوکھا ہے میں یو باندھ پڑے آئے بجی آگو ویلے جداں سڑ گئے خیم ملک امیر حسین جعفری میرے بعد پڑھنا ہی کھڑ ہو گیا میرا ہاتھ نہ پیا آدھا سید آدھا ڈاڑی دے رکھے پاس سے واسطے ہی لفظ تبدیل کر میں کیا کی میں پڑھا آدھا بابا جی نے ناکھو جو بجی آگوں ہوئے لے جدہ سڑ گئے اگر زیادہ دیو تو جی میں بھائیا کیوں میں پڑھ دے ہوا او ساکھے ان ناکھو جی میں سنا لگا ہوں میں پڑھ لگا رو کیا دا بجی آگوں ہوئے لے جدہ سڑ گئے برکے سادہ تو نام دے سارے وچ بلدی با دے آن دی ماں بہو ساڈا باس او میں صدقے ونجا او ماتمیوں اس تو او کھوے لکیڑا ہو سکتا ہے برکہ لتا ہویا ہے خاک تے جھڑ پئیے کڑا نہ اچھا بولا نہ لے خاندان دی تھی غادی دی لاج دے کیا دیے تینو پترا وان او پلے دی رہی ہے واہ بھائی لا لا بھیڑ دوی رودھار او میں دیا قربان کرا میں نو دی شبی دی نہیں لب دی ہوا
کیا بات ہے مان مک گئے چلو یہ نہیں سمجھیں دے میں لفظ تبدیل پہ کہنا نسل مک گئی کلی رہ گئی علی دی تھی آدھا پیاں بجھی آگوں ویلے سادات اُدھاؤں دسار ویج بلدی پا دیان دیما بہو ساد عباس دیا فضل دا بابا تینو پترا وانگ او پلے دی رہیا آئے کر لے نا تیری دیاں دے کا جو ہیں جی کرن وقت تک ہزار واری آتا غادی دی لاج اور ٹھائنس ستا اکبر بھی پی آئے حسین دی لاج تو نڈٹھا فضل دے پیو دی لاج دے پاس رٹھا بے واس اکھا وسیعن غادی دی لاج دے کیا دیو میرا جرنیل وی تینو پترا وان اپلے دی رہیا لا بین دوی شبیر دی نئی لب دیو و تک من لگتا ہے لفظ کھب گیا دردالے لوگ بیٹھے رو پینا دے سیدہ دا اوبال نکار وقت رسا کیویں اگ لگیے بجھی آگ ہوئے لے جدا سار گئے خیمے سادات ادا امد سارے ویچ بلدی پا دیان دیما سادے عباس دعا منگی کرو تیاغ نہ لگے جتے پانی نہ ہوئے شام غریبہ دا ٹائم اس تو اڈی مصیبت میں نہیں پڑھ سکنا اجا بھراو دے یتیم گلیں دی ودی بھراو دا قاتلیں سیدوں میں ہمیشہ دمنار پڑھ دونا آئے تو کم از کم پنج سال پہلے بند پڑے آئی ماہور سوڑا بن گیا میں بہن کر چھوڑا فرادہ قاتلے جڑا گھوڑے تو لتا ہے اندھے ہاتھے ظلم دا سامانے بیٹ بھی دے لال اس خیمے داخل ہوئے جتے عباد بغیر جادہ دے نیانا کتے لے دے لال برکہ لہا ہے اتھا ہی جھڑ پئیے ماتم کر کے آدھیے جیل لوٹ لئیے چادر او میں نو قتل چاہ کر او میں صدقے بنیا جی کر رہا فرمایا جائیے زہرہ جی کر رہا میں غیرت ہاں کیا بات ہے بات آقا میں صدقے جاؤں جاؤں وہ جلدی ہے جتے بھا بھلے سیدین توڑے گھار دا قصہ ہے اٹھارہ بھراوان دی بے وارس میں اتھائیں جھان پئیے بابا جی میں ایک اشارہ کر چھوڑا
سخت پڑے کری نہیں اس حرامی قدم چاہیں سا مکوننا میں اے منظر پیش نہ کرا جمیں جمیں ٹردہ گیا ہے علی دی دیپانی بے عدبی دے نال برکا لہایا شال دی تیالے برکا نیزت گیا ہے خون دے قطرے زمین دے ڈٹھیں کربلا دی نگری حلی ہے علی دی دیرو کیا دی کھڑی ہے جے لوٹ لئیے چاد مینو قتل چاہ کر صدقے صدقے فرمایا جائیے زہرا میں غیرت ہاں او سیدوں کول نبیاں دیواں نیوی کیتا شمار سا کر لے کہ سمجھے نا میں تھک گیا وین سون بابا جڑی پیو نال نہیں بولیں دی براد قاتل نال بولیں دی پئی آدھی کھڑیے میں غیرت ہاں کل نبیاں دی نیوی کیتا شمار اوکھے ویرے بھرا جانا نے بی بی آدھی ارمانی آئے آج جینا ہو دا جرنیل عباس پھر آئے ایو سوچ کے لٹی آئی کہ ہاتھ نپنے ہے کرنا کلی دے گئی ہے تیریاں دیاں دکھا جو ہیں علی بادشاہ دیاں دیاں راضی ہونے آباد شاد رو زندہ سلامت رو میں ممبر حسین تے کھڑا سادات غیر سادات امام حسین علیہ السلام دا اے ذکر عزاداری ایک کوئی تماشے نہیں بڑا خرچ ہوئے اظہار آدیاں دیاں تیرا ساڑا لگا جو کچھ نہیں پوچھ سینا زہرات دی کولوں کربلا تو لے کے شام تائیں بھراواں دے قاتل نال پتران دے قاتل نال ہر موڑ تے ہی کو دعا منگ دیئے حسین دعا منگ شالا میں نو موت آبن علی بادشاہ دیاں دیاں توڑے تے رادیوں نال محمد پڑے آنسو قبول مندور فرماویں انجو صاف کر کے سارے صاحبان سوڑن جی عبادت فرماو سلوات تلاوت ہو جاو اللہم وانگو بار دیگر صلوات پڑھ لو خاروں میں ولایت کی کلی ڈھونڈ رہے ہو ماشاءاللہ کافی تعداد چ بیٹھے ہو میرے حصے دی مکان ہو گئی میں بالکل مطمئن ہاں کوئی اس چکر اس نہیں واہ واہ تے بلے بلے نانا بس آدری ہو جاوے تواڈے کول دعا گھن کے تے یا علی گھر دی بات ہے ہر ویلے اسا تواڈے نوکر ہیں خادم ہیں آو کیا حال ہے میرے بچے ہن میں حرام نال پڑھنا گوبال تن چلو خار خار جان دیو اکنڈے خاروں میں ولایت کی کلی ڈھونڈ رہے ہو اور ولایت آلے بیٹھے ہو ان بارو بنے آ کے نہیں داد دے منی تو آڑی داد نال ساڈا حوصلہ وت خاروں میں ولایت کی کلی ڈھونڈ رہے ہو جنت کی سقیفہ میں گلی ڈھونڈ رہے ہو پچھلے ہوں ماتمی ہوں زندگی ہوں نے جنت کی سقیفہ میں گلی ڈھونڈ رہے ہو پھر سنو جنت کی سقیفہ میں گلی ڈھونڈ رہے ہو ملنا ہے اگر اس سے تو معراج پہ جاؤ تم لوگ کتابوں میں علی ڈھونڈ رہے ہو
تقریباً سارا پنڈ آل ماتمیاں نال بھرے ہوئے تو تہانوں پتہ بھائی اس انجمن دا میں آپ ہی رکن وی ماتمی سالار تو ہو رہے ہیں تو میں وچ ماتمیاں دے وچ شمار ہونا میرا دل چاہندا ہے بالکل نواں قصیدہ جناب سن جی تو چپ بیٹھو انجے میں چپ کر کے قصیدہ ہی سنا دیں ایک سلوات پڑھو میں پتہ لگے بھائی کتنے ایک بندے سلوات حسنین دے پیو دا دنیا تے حسنین دے پیو دا دنیا تے جیڑا عبدار نہیں ہو سنگدا او پل تو پار نہیں ہو سنگدا حسنین دے پیو دا دنیا تے جیڑا عبدار نہیں ہو سنگدا او پل تو پار نہیں ہو سنگدا اچھا بڑیاں بڑیاں فرد ثانیاں میں پڑھیاں بڑے اچھے اچھے قصیدے میں پڑھے قصیدے ہوندے ہی جے چنگے ایو جی بابا جی آج تک کسے فرد ثانی نہیں لکھی میرا چیلنج ہے شال دی تیج پڑھدا پیاں پورا پاکستان سن رہے ہیں حسنین دے پیو دا دنیا تے جیڑا عبدار نہیں ہو سنگدا او پل تو پار نہیں ہو سنگدا فرمان پاک محمد دا جیڑا میرے ویر دا دشمن او میرا یار نہیں ہو سنگدا بولو نا یار یا علی یا علی یار دا میں نے سنگتی ساتھی سجن دوست ٹھیک ہے فرمان مرشد تھوڑا جا بولنا ہے فرمان پاک محمد دا جیڑا میرے ویر دا دشمن او میرا یار نہیں ہو سنگدا ساڈا بھی یار نہیں ہو ہر چوے آئے جعفر شاہ صرف تو گھنٹے میں دس منٹ بہتر گھنٹہ پڑھنا بولیں تو بھی کوئی زندگی ابھی آباد و شاد رہو او میرا یار بولو نہیں ہو سکدا بندہ بندہ ہر پنڈے سردار بن گئے ساڈا فلانا سردار ہے فلانا چودھری گی اس فلان منے ساڈا فلان پیشوا ہے ادھے ہی بدر ہمیں سان کوئی اعتراض نہیں آج لفظ سردار تے بحث کرنی حقیقی سردار کون ہوندا ہے میں نے ویکھیا بھائی سلوات بطول تے پڑھ دے ہاں منکر تے لعنت کر دے ہاں بولو یار بڑی مہربانی آباد و شاد رہو سلوات بطول تے پڑھ دے میری سین دا دشمن ہشیار توڑی
کہندا سردار تا ہو سنگدا اے ساڈا سردار نہیں ہو بہت مہربانی آباد شاد رہو زندہ سلامت رہو ایک قصیدہ میں بمبئی سوزیاں دے سنا لوں تھوڑے بنے ماشاءاللہ کیتے جی پانچ قصیدے پڑھنے بسم اللہ میں تھا ہی نہ بہ جتنے آگ سے سنا دے سا علی نو اللہ بنایا تو جس نو اللہ بنایا ہوگا وہ بے عیب ہو سکتا بولو انسان دی زندگی مک سکتی ہے میرے مولا دے فضائل ختم نہیں ہو سکتا قرآن دی قسم کتاباں دے ڈھیر لگے پئے فضائل امیر مومنین مک ہی نہیں سکتے ایک گل میں ہر ممبر تے کرے نہ بے سردار ہو بنا جڑے مالک مختار ہو جڑے اگا کام آونی اے نہ ہوئے نہ پلے سرات تے آبی ڈھکے کھلو میں دتا نبی آخر بے چودری حد دے آجا اور کوئی نہیں علی جی اور کوئی علی جی اور کوئی نہیں اور کوئی نہیں میرے مولا دے فضائل دی حد تلاش نہ کر اور کوئی نہیں علی جی اور کوئی بسم اللہ کہہ رہا ہوں یا علی قرآن دا واسطے نے ویڈیو والا تھوڑا بھمائی رکھے بندے نے پتہ لگے مجمع بیٹھ ہویا تو صرف میرے تے فوکس کی تھی سر چوہے بھائی عرشاں تے علی فرشاں تے علی کعبے چلی مسجد چلی منبر تے علی معراج تے علی مکے علی مدینے علی جڑے چپ بیٹھے ہو تہاڈی سونی چپ دی قسم اے تہاڈا وکیل بن کے زمانن پیادا ہور کوئی نہیں علی جڑے بدل بیٹھے تھوڑے واسطے خوبصورت سنگت بچیا بھائی کمال میں شیر سناؤں لگا نہیں ایک بار دل پہ کریں دے فرد سانی بات جنہ جنہ دے دل کوئی نہیں آج چوے آئے سارے فرد آخ دینا اور کوئی نہیں علی جی اور کوئی نہیں
وچ سلمان آدھا ہے اور کوئی نہیں علی دیا ہو یالی یالی اس توڑے فضائل میں کیڑے سنا حسنین دے نانے دا فرمان ہے اس ویلے تائیں کوئی بندہ کوئی بندہ کوئی بندہ پلے صراط تو نہیں لگ سکدا جب تک میرے پیرا علی دی محبت علی مور نہیں لگنی ہونی تو وینا کیڑے پاسے پلے صراط کراس کرے سے اگو جنت دا دروازہ ہے انہاں گناہگار کھنال پڑے آئے جدا مومن جنت دا دروازے دے قریب ایسے اگو ایک گھنٹی لگی ہو سی مومن دا ویسی اندرو آوازا سی یا علی اور کوئی نہیں علی یا علی شالا جی ابائیں نعرہ حیدری بڑی مہربانی علی دے مینی بلاند کے مینی ہیں بلاند علی دی تلوار علی علی دی گفتار علی دا راہوار علی علی دے منن والے علی علی دے منن والے علی علی دے منن والے علی علی دے ملنگی علی اور کوئی نہیں اور کوئی نہیں اور کوئی نہیں اور کوئی نہیں کیا کروں بھائی سبحان اللہ سبحان اللہ مہربانی انہیں ننے آدھا تو ڈار لگتا ہے من ویکھنا بھائی اور کوئی نہیں علی جیا شیر میں میرا مرشد پڑھنا نہیں دل نہ تے نقش کرے سا آج ذریعت عمران جڑ گیا بابا جی ہن تھوڑا جے میرے نال ساتھ دیونا من ویکھنا ہے حسنین دنانے دا فرمان اللہ نے آدم تو 500,000 سال پہلے کتنے یار بولو تھوڑا جا آدم تو 500,000 سال پہلے اللہ نے میرے اور میرے پھر علی دا نور اپنے نور ججدا کیتا ہے اے مجسم نور ہیں اے خاک نہیں اے نور ہیں آ تک مرتضیٰ دی شان سناواں بھائی کن تو بھی پہلے رب نے جب خدا نے کعبے دے وچ لایا بڑی مہربانی شالا جی کیا بات شابا سارے بولے بھائی یا علی علی ہاں بھائی کن تو بھی پہلے رب نے نور علی بنایا تیرا رجب خدا نے کعبے دے وچ لایا چہرا ویکھ کے پیر علی دا تیرا ویکھ کے پیر علی دا رب دا پاک مکان آدھا ہے اور کوئی نہیں علی جیا اور کوئی نہیں بڑی مہربانی قصیدہ کوئی دل لگا یا کوئی نہ مار کا اور کوئی نہیں میں نیاز نہیں پیا تھا میں علی بادشاہ دیکھو انسان جڑے ہوں نا انسان
معصوم صرف عالم اسا خاکی آئیں تے گناہگار آئیں بسم اللہ کرم شالا جی او پے اور کوئی نہیں علی جیا کیا بات عمران شاہ جی اور کوئی نہیں اج وہ پدن کوئی میں نے کہا بھائی بڑی کمال سطر لکھی ہے سونے دی قلم نہ لکھی بات تیرا رجب نو علی بادشاہ دی پاکم جدا خانے خدا چاہیے نا اللہ دے گھر بیت اللہ سبحان اللہ بی بی ادی میں بیٹھی ہاں جی کر بسم اللہ کر کمال ہے بھائی یہ ہزار دی نیاز ہے امام حسین بادشاہ دی تے نوٹ بھی ڈاڈا دتا سی او سا کہ جی بڑا کمال ہے جی تے ویکھو نا جڑا نمبر آیا نا 110 ہے یا علی مدد اور کوئی نہیں کیا بات ہے کمال کر چھوڑا ہے مومنہ میں قرآن دی قسم ہے علی جا اور کوئی نہیں وجہ کیا ہے اس نوٹ تے میرے مولا دا نام لکھا ہے اور کوئی نہیں بچے دنیا تے آویں معصوم بچے جدہ دنیا تے آویں نا ماں پیو چاہندا ہے چاہ کے ہاں نہ لیندن چم دن بار بار چم دن چم دن بار بار بوس دن اس چمن نو زہر چلتے ہیں کمال سطر لکھی ہے تریڈی میری سین اللہ دی میں مار رہی عرش تو کھانے آئے اے ندی ماما دا مقام ہے 16 رجب دا دن چڑھے آئے بسم اللہ پڑھ کے میری مخدومہ نے پتر نو چایا ہے اللہ گواہ ہے دیوار وات پھٹ گئی میری شین باہر آئی کائنات دے سردار نے پھر آدھے استقبال کی ہوئے کی تہ ہاں بھائی جس دم نبی نے آ کے چایا علی ولی نو دتی عرش تو مبارک اللہ نے خود نبی لینا ہے یا علی مندر پیش کرنا ہویا کیا ہاں بھائی جس دم نبی نے آ کے چایا علی ولی نو عرش تو مبارک کی اللہ نے خود نبی ویر علی نو چم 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 ویر علی نو چم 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 نبیاں دا سلطان یاد ہے اور کوئی نہیں علی جی شالا جی ہو بھائی آ بھائی آ زندگی ہو نیازا تھا مک دیا نو کیا بات آباد و شاد رہو اے سود نوٹ تو میں بچایا کرو پنجا ہوئے ساٹھ ہوئے ستر ہو دے چھوڑا کرو من ویکھنا ہے کمال دی ستر میرے بیٹا من ویکھی بھائی اس تو سونا جملہ میرے کل کوئی نہیں قرآن دی قسم کمال گل لکھی ہے انج میری سینٹ چاہیا ہے پوتر نو چاہ کے بسم اللہ پڑھ دیا گھر چاہیے جناب عمران دے ویڑے ماحول کیڑا بنیا ہاں بھائی بیلے اصل دے حق دے تُرے آنے ویلا دا چھولا ودا سجین دے مصدا کی نماز آج بڑے عرصے بعد من انجل لگا ہے میں انچولی آیا کھا بڑی مہربانی آباد و شاد رہو زندہ و سلامت رہو تو سم بول نہیں پاؤنا تو کیا پاؤنا ہے ہاں بھائی بلے اصل دے حق دے تو لے آنے بلا نا جلنا ولا سجد دے بلسدا دی نمانا تو بلا نو بیند کے حق دے
خوش ہو کے عمران یاد ہے اور کوئی نہیں علی جی اور مہربانی آباد و شاد رہو بس عزیز تشریف لے آئے دو جملے مصائب دے کافی میں پہلے ہی مصائب کافی دیر میں پڑھے بندے آندے ہی رون واسطے آج بھی اوکھی رات ہے دردارے لوگ بیٹھے ہو دو بین کرے سو دکان دی کہانی سنو دو آن بے وطن ہر کہنو پیارے امنو لکھ بھیجے حالات دمشق دے سارے کیڑے دین بازار چراش ہوندے کڑا ہوندے باند بازار میری سینڈی کنیزے نام جادہ شیرین پانچ سال مخدومہ پاک کھول قرآن پڑھ دی رہی پنجویں سال تو بعد قدم بوسی کی تیز آتمان کیا دیئے بی بی اجازت دیو میں وطن میں نہیں میری سینڈی آوالی شیرین تیرے وطن دا نام کے آواز آن دیئے بی بی میرے وطن دا نام شام تھک گئے تو سا لفظ شام سوکھا سنے علی دی تھی جھن پہ دویا جگر تے آئین بی بی آدیا جدا وطن ونیے میں نو لکھ بیجے حالات دمشق دے سارے کیڑے دین بازار چراش ہوندے کڑا ہوندے ن باند باں واہ بھائی واہ میں نو کر میرا بچہ بازار میاں کون ہے بی بی آدیا در ساد تو فاصلہ ناپ گنے تو کتنا باند دربارے جملہ سنی میری سین ماتم کر کے دیئے کیا لوگ سلوک کریں دیں جدا آمین پردہ پردہ اتھائی چھوڑیں دب ایک دیکھ وین قدم بوسی کی تیس سین دے قدمت ہاتھ لائس مخدومہ اجازت ٹر پئی آ گئی شام شام ملک دمشق چہر شام دے ناتو مشہور ہے راتو کھی گزاری اس صبح دا ٹائم ہویا ہے دھینو نال آیا اس دمشق دیاں گلیاں بجدی ودی کیویں لکھیں گلی کیویں لکھیں بازار کیویں لکھیں چوک گلیاں بازار چوک رکھے سے اور روڑا لوں شام دا کوئی ہو جیا چوک آیا ہے شیری کوئی ہو جیا منزہ ڈٹھا ہے اتھا ہی جھن پہ یہ سینو خط لکھے ایسے روکیا دیا ترونجا چوک ان شام شہر دے لیات بازار دے بابے وہاں ایک ساد والا دروازہ ہے جتھے ظلمہ دا
گردا میں صدقے جاواں جی کراں اینڈوں ہتھ ماتم کیتے اس منہ تے ماتم کر کے ادی کھڑی اے نہیں لائق شام او شریف دے ایندے ہن ماحول خراب میں صدقے جاواں میں کھڑ بازار وچ دے دی پیناں